خیریت ہے، طبیعت صحت ٹھیک ہے، مزاج ٹھیک ہے، فٹ ہے؟ دوستو، تساں ݙیہدے پئے وے میݙا یوٹیوب چینل ادبی سوچ۔ تے میݙے نال اے میݙا دوست ٻیٹھے کھوسہ صاحب۔ ٻیا دوستو سݨاؤ، کیا حال ہے؟ ٹھیک ہے وے، خیریت ہے، طبیعت صحت ٹھیک ہے؟ دوستو، جیویں جو تہاکوں پتہ ہے جو انتہائی سادے لفظاں والے لوگ ہیسے، کوشش کریندوں جو کوئی ایہو جہے لفظ تلاش کر تے تہاݙے پیش نہ کروں، جیڑھے اللہ دے نزدیک وی ٹھیک نہ ہوون تے ایویں فلاسفری دے ہوون۔ ٻیا دوستو سݨاؤ، فٹ ہے وے، ٹھیک ہے وے؟ اللہ تہاکوں خوش رکھے، اللہ تہاکوں آباد رکھے۔ دوستو، عید دا خوشیاں قریب ہن، عید آ ڳئی ہے۔ اللہ سئیں خیر فرماوے۔ میݙی ویڈیو جنہیں دوستاں تک وی پہنچے، میݙے بھائی ایں دنیا توں رخصت تھی چکن، انہاں واسطے دعا فرمیسو۔ میݙے وݙے بھائی ہن، انہاں واسطے انتہائی دعا فرمیسو۔ ایں رمضان شریف دے نیک مہینے دے وچ وی ایں دنیا توں رخصت تھن۔ دے نال نال اے لازمی سمجھدا پیاں جو میں ہک ݙو شعر تہاکوں سݨاواں جو اساں وقت دے رلے ہوئے لوگ ہیسے، جیڑھا وقت کیتے او حال نہ پچھ۔ عدنان خان صاحب، اساں وقت دے رلے ہوئے لوگ ہیسے، جیڑھا وقت کیتے او حال نہ پچھ۔ اساں کیا ہاسے، تھی کیا ڳئے ہاں، ساݙے یار عروج زوال نہ پچھ۔ اڄ کینی او جیڑھا کل ٹر ڳئے، ساݙے ݙکھ سکھ دا بھائیوال نہ پچھ۔ جیڑھا وقت چنڳا ہووے لوگ نال ہوندن۔ اڄ کینی او جیڑھا کل ٹر ڳئے، ساݙے ݙکھ سکھ دا بھائیوال نہ پچھ۔ ودے جیندوں اݨ کھٹ موئے لیکھے، کیا نبھدی ہے ساݙے نال نہ پچھ۔ ساݙا پیار نہ پچھ، اساں پیار دے وچ ہک روح ݙوہیں ہک جان ہاسے۔ جڳ ݙیکھ تے ساکوں سڑدا ہا، اساں ہک ٻئے توں قربان ہاسے۔ ساݙے لوک مثالاں ݙیندا ہا، ݙوہیں اصلوں نادان ہاسے۔ ساݙے لوک مثالاں ݙیندا ہا، ݙوہیں اصلوں نادان ہاسے۔ اڄ رل ڳیوں اݨ کھٹ رول آہدن، کل وقت دے شاہ سلطان ہاسے۔ تے شالا وسدا کوئی نہ اڄڑ ونڄے، پچھے سڄݨ وی ݙیندن طعنے۔ حالات کوں ݙیکھ تے سڄݨ سارے بݨ ویندن یار بیگانے۔ بندہ روندے گزرے ویلے کوں، جڳ آہدے اے نادان اے۔ نہیں اݨ کھٹ کہیں کوں منہ بھمدا، رب کہیں تے وقت نہ آنے۔ ہک قطعہ ݙیکھسو جو آزاد زندگی آزاد سوچاں، آزاد زندگی آزاد سوچاں، آزاد ساݙے خیال ہوندن۔ ولا اے سدھ نی جو غم زمانے دے رہندے ساݙے کیوں نال ہوندن۔ اساں تاں اݨ کھٹ ہاں سچے بندے، فقط الاوݨ ہے سچ دی عادت۔ اے سچی ڳالھ ہے جو سچے لوکاں دے سر تے اکثر زوال ہوندن۔ دوستو، میݙا کجھ شعر زیادہ سݨاوݨ کوں تہاکوں دل آہدا پئے جو مسے روح کوں روح ہا راس آیا، پر سیت کوں راس نی آیا۔ میݙی روح کوں روح توں دور کیتس، اس میں تے ظلم وسایا۔ تے نئیں روح بن میݙی روح رہندی، ہا روح کوں روح دا سایا۔ ایجھی اݨ کھٹ نکھڑی روح روح توں، نسی کھڑ تے چا مکلایا۔ ایجھی اݨ کھٹ نکھڑی روح روح توں، نسی کھڑ تے چا مکلایا۔ تے نہ پیت پریت دے دعوے کر، کوئی کہیں دی پیت پلیندا نئیں۔ میں ہر کہیں کوں ازمایا ہم، کوئی بھل تے بھال بھلیندا نئیں۔ اتھ رشتے ہن، ہن مطلب دے، اتھ رشتے ہن، ہن مطلب دے، بن مطلب کوئی الویندا نئیں۔ جیڑھا اݨ کھٹ ݙیکھ تے جیندا ہے، اوہو قبر تے پھیرا پیندا نئیں۔ جیڑھا اݨ کھٹ ݙیکھ تے جیندا ہے، اوہو قبر تے پھیرا پیندا نئیں۔ تے ݙکھ ݙکھ ہوندے، ݙکھ کئی ہووے، ݙکھ کہیں دے نال نہ ہووے۔ ݙکھ ݙکھ ہوندے، ݙکھ کئی ہووے، ݙکھ کہیں دے نال نہ ہووے۔ جیڑھی مرݨ دے بعد نہ کم آوے، ایجھی اتھ کئی ڳالھ نہ ہووے۔ جیڑھی چال منافق چال ہووے، او ذہن اچ چال نہ ہووے۔ ہووے عشق حضور دا سینے وچ، ٻیا اݨ کھٹ خیال نہ ہووے۔ ہووے عشق حضور دا سینے وچ، ٻیا اݨ کھٹ خیال نہ ہووے۔ رزق روزی او عام ݙیندے، خوشیاں جڳ دیاں تمام ݙیندے۔ او جیں تے راضی ہے تھیندا، اݨ کھٹ اوکوں او اعلیٰ مقام ݙیندے۔ او جیں تے راضی ہے تھیندا، اݨ کھٹ اوکوں او اعلیٰ مقام ݙیندے۔ کجھ تاں یار خیال کریجے، ݙکھ نہ کہیں دے نال کریجے۔ ڳالھ ہے لڳدی گولی وانگوں، سوچ تے اݨ کھٹ ڳالھ کریجے۔ ڳالھ ہے لڳدی گولی وانگوں، سوچ تے اݨ کھٹ ڳالھ کریجے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ کمال محبتاں دوستو، کمال محبتاں۔ چینل کوں سبسکرائب کریسو، سوہݨے سوہݨے کمنٹ کریسو۔ تہاݙے محبتاں دی انتظار اچ رہساں۔ تہاݙے ہی وسیب دا شاعر غلام مرتضیٰ اݨ کھٹ۔